Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahillazi khalaqal insan 'allamahul bayan. Alhamdulillahillazi 'allama bil kalam 'allama insana ma lam ya'lam. Assalatu wassalamu 'alal ladzi la yamdu qawlan hawa in huwa illa wahyu yuha. Amma ba'd. Qala Allahu ta'ala fil furqanil hamid wal qur'anir razim. Astaghfiru billahi samiul 'alim minasyaitonir rajim. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال رسول الله صلى الله عليه وسلم الدنيا كله متاع وخير متاع الدنيا المرأة الصالحة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد بشمار حمد وصلاة حمد وتعريف الله تعالى حق الله تعالى درود وسلام بر ذات أقدس وات جناب محمد رسول الله صلى الله عليه وسلم حمد و صلات و درود و سلام برسن الله تعالی سینه فضلان تحزانن یم ربانی کائنات قوت کور اور اچھ تیم کائنات کن زود زده ریزن دنو ورشت الله تعالی یم ربان کور انسان پادر یختندر مرد خاتون چه مگر امس خاتون اسی کائنات حقیق نظر وچھان امس ماج کور سو دوس انسان کرانی کائنات امس اس نو کہ عزت کہ مقام اس کائنات اس اندر مگر ال مابوسا کانی ال کانی سو تشریف اشرف اون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس ملیو سو عزت سو مقام یوس نو ہجو دنیا تا کا کم سارون دیگر از امس ول ادر اسلام ان یت پر کر اب کرم بیان سورۃ النساء سور نمبر 4 تا ایت نمبر 8 یا ایہ الناس تقوا ربکم کہ انسانو تو کھوجو پانی سبس اللہ جی خلقکم من نفس واحدہ تو یم ربان دے کس نفس جی پوائد کریو واحدہ وخلق من ها زوجها وبسا گیم وخلق من ها زوجها بسا اور میں کو تسنی سس گھر واجی پواد وبسا من ہما رجال کثیر و نساء اور پتہ ہے کہ منش وارے مرت زانی پواد کرنا وتق اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا اور تم سب اس کو جو اس واسطے تھے کہ بیچو پن حق مانگا رشتہ مو سو تا میں شو چلا تا تو بہ نہیں دھوان اور سے ہے جس مو وار کا سند فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ خاتون چلا کان تل بہت پواد گسان لڑکا چ ہو جسا گو مانے کہ خاتون چ ہو مانے اگر تو یہ سوچ تانی کوشش کرے تیل گچھی کریا تو تلو اصلی سایز پھوید تے کیا سے مثال از دین اسلام کی طرف ماشو تو سے اگ بوئے باسان مگر یہ ختم نو بو صلی اللہ علیہ وسلم تو مو تو تمس برابر پن حق وراثت مان چھم سس دین ایمان مجید مان نے دسو پن حق دین سے پن حق دین ایمان یعنی اسلام کرنے کھاتو نظر انداز کیا اگر دو کور حضرت مرضی اللہ تعالی ہم بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا اخبرکم بخیر ما یقنز المرا اے عمر بوانے ناچ یا اب بہتر خزانہ یا صرف اخم سن بچی بھی تھائی فرمایو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا وینی حال فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم المرا تو صالحہ یعنی ایک انسان سون بہتر خزان چھنے ایک خاتون اور ایم پت کرنا خاتون کی پہچان فرمو ایزا نظر علیہ السر اتھو یعنی علمس خاتون کن پھنو خاتا نظر استراوان یا سمس خوش کران و ایزا گا با انہا حفظت و ایزا امرہ اطاعت ہو یلی مس پنو خاندر کا حکم از زمانی اس فورم بجانان و ایزا گا با انہا حفظت ہو یلی خاتو پانی گھر نبر اس نیرہ یا اس پانی گھرو پانی آتو کو پانی آبرو حفاظت کران یعنی یا خیزی مبارک اس مس قواتا ایزا مطب کور خاتو ناتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مسلم کی حوالو کور بیان اب دنیا کم ہو متا یعنی ایم دنیا پرہ کا چیز یخنی شک انسان فوائد ہے کوئی سل کرے و خیر متا اس دنیا ایم دنیا سو پرہ کا چیز یخنی شک انسان فوائد ہے کوئی سل کرے انتفاق ہے کوئی سل کرے فرموس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوئی تنزا آلمانا تو سالحہ ایک اس نے ایک خاتون شکر اک انسان دنیا بہتر خزان ہوئی سل گو اسلام چھو ہر لحاظ ہر مطابع امس خاتون سستو ایزا سو مطابع عوام دن یوس تے بھی دنیا سندر کوش کو پیش اسلام دو بیل خاتون موجہ سی چھو اولادن خطر جنت اسلام دو بیل خاتون کورا سی چھو مولیس خطر جنت اسلام دو بیل خاتون خاندارن نسی چھو خاندار سی خطر جنت یہ تمہن حسد تائی کارون اور نصیب اس اسے خمود رابا لے کر اس کرے رب دنیا تے آباد اور آخر دی کرے ناباد تمام موجہ کوئنی کنے حفاظت عزت کنے خطا اس کرے رب عزت آتا سانے والدینہ کرے عزت آتا سانے استادہ کرے عزت آتا آمین یا رب العالمین